پنجاب ءُ کے پی کے ءِ گچین کاریانی معطل دارگ ءِ ہلاف ءَ پی ٹی I درخواست ءِ سر کیس گوشداروکیں سپریم کورٹ ءِ لارجر بینچ پرشتگ۔ جسٹس امین الدین خان ءَ کیس گوشدارگ ءَ چہ پہلی لوٹتگ۔ سینیٹ ءَ سپریم کورٹ پریکٹس اینڈ پروسیجر بل منظور۔ سینیٹ ءَ سپریم کورٹ پریکٹس اینڈ پروسیجر بل قائمہ کمیٹی ءَ اپوزیشن تحریک رد کنگ بوتگ۔ بل ءِ منظور کنگ ءِ تحریک منظور بوتگ ءُ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءِ سروکی ءَ بوتگیں دیوان ءَ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ سپریم کورٹ ءَ بل پیش کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ درستیں ججز برابر ءُ ادارہ ءِ محکم کنگ ءِ واستہ شخصیت ءِ محکم کنگ ءِ جاہ ءَ نظام محکم کنگ بہ بیت۔ پارلیمنٹ ءِ واک ءُ اختیار ءَ کہ قانون سازی بہ کن، آئین ءِ تہا نبشتہ اِنت کہ سیمسر ءَ غیر ضروری مداخلت کنگ مہ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ انصاف ءِ مستریں ادارہ ایں ءُ جج ءَ ادارہ ءِ شرف ءُ عزت ءِ حفاظت بہ کناں۔ سپریم کورٹ آئین ءِ حفاظت کنگ ءَ ہم بہ بیت ءُ یک ججے دستبردار بوگ ءَ نوکیں بینچے جوڑ بیت ءُ پدا بدبہتی ءَ ملک ءِ درستیں ادارہ انتشار ءِ شکار ءَ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 16 اگست ءَ پد ادارکی سرکارے کئیت ءُ آ گچین کاری کنائینگ ہمائی ءِ کاریں۔ 12 یا 16 اگست ءَ پد مئے سرکار پش نہ کپیت۔ ملک ءِ سیاسی درجہ حرارت کم کنگ بہ بیت ءُ ملک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ شور ءُ صلاح کنگ بہ بیت۔ بلوچستان ءِ جتائیں شہراں یکشل ءَ برجاہیں ہور ءُ طوفانی گوات ءَ ہاری جاور ودی کتگ اَنت۔ اے ہورانی سبب ءَ دو مردم بکتگ اَنت ءُ یکے لوگ ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ 11 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ اَنت۔ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ پی ڈی ایم اے ہیڈ کوارٹر ءِ تر ءُ تاب کتگ، پروونشل ایمرجنسی سینٹر ءَ انوگیں ہورانی بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ میر ضیاء لانگو ءِ نیمگ ءَ چہ ڈی جی پی ڈی ایم اے ءَ کڈنی دئیگ بوتگ کہ مہلوک ءَ ہمک وڑیں ہیالداری کنگ بہ بیت ءُ گوشتگ کہ موسمی بدلی ءِ سبب ءَ پی ڈی ایم اے ءِ کار دوسری بوتگ اَنت۔ کوئٹہ پریس کلب ءَ ماہل بلوچ ءِ کہول ءِ مردماں وائس فار بلوچ مسنگ پرسن ءِ سروک ءَ ہوار پریس کانفرنس کتگ۔ ماہل بلوچ ءِ دزکیچ پری گل ءَ گوشتگ کہ ماہل بلوچ ءِ اغوا ءِ وڑیں دزگیری ءَ ہمک روچ آئی ءِ جسمانی ریمانڈ ءَ توسیع کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ ماہل بلوچ ءِ ویڈیو ءُ آمید گس ءَ پیشی ءَ چہ پدر اِنت کہ آئی ءِ سرا تشدد کنگ بوگ ءَ اِنت۔ زانگ بہ بیت کہ ماہل بلوچ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ چہ ناشرکاری ءِ چست ءُ ایر ءَ ہوار بوگ ءِ بہتام ءَ دزگیر کنگ بوتگ۔ تربت ءِ دمگ کولواہ جت ڈنڈار ءَ دو لاش آرگ بوتگ اَنت۔ لیویز بنشون ءِ ردا کولواہ ءِ دمگ ءَ کہ چہ ناصر ولد خداداد ڈنسر شاپک ءُ سدیر ولد میار سکنا تنزیلہ کوہلو ءِ لاش دست کپتگ اَنت۔ بنداتی رپورٹ ءِ ردا ایشاں تیر جنگ ءُ کشگ بوتگ اَنت۔ لیویز کارندہاں ویل جاہ ءَ سر بوتگ اَنت ءُ اژدری کاروائی ءِ واستہ لاش ٹیچنگ اسپتال تربت ءَ سر کتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ ضلع لکی مروت ءَ ناشرکارانی تیرگواری ءَ چہ ڈی ایس پی ءَ ہوار چار پولیس اہلکار شہید بوتگ اَنت۔ لکی مروت ءِ تھانہ صدر ءُ ڈی ایس پی ءِ گاڑی ءِ سرا ناشرکاراں ارش کتگ۔ اے ارش ءَ شش اہلکار ٹپی بوتگ اَنت ءُ آہاں زوت اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ اے ناشرکاریں ارش ءَ شہید بوتگیں ڈی ایس پی اقبال مہمند ءَ ہوار شہید اہلکارانی لاش ہم اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ناشرکارانی ارش ءَ پد پولیس ءِ مزنیں نفری دمگ ءَ انگر کتگ ءُ سرچ آپریشن بندات کتگ۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین نور عالم خان ءَ گوشتگ کہ گریڈ 16 ءَ چہ 22 گریڈ ءِ افسراں مفت لین ءِ آسراتی ہلاس کنگ بہ بیت۔ اے فیصلہ ءِ سرا عمل نہ کنگ اے پی سی ءِ فرمان ڈالچار کنگ ءِ برابر اِنت۔ چیئرمین پی اے سی ءَ مفت لین ءِ جیڑہ قومی اسمبلی ءَ ہم چست کنگ ءِ جار جتگ۔ 3 سال ءَ پیسر ایران ءِ شہر میناب ءِ جیل ءَ بندیگیں پسنی ءِ دریاوردانی کہول ءِ مردم تکانسراں۔ دریاوردانی کہول ءِ مردمانی گوشگ اِنت کہ مئے مردم گوستگیں 3 سال ءَ ایران ءِ شہر ءَ بندیگاں، بلے سرکار ءُ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ آہاں چہ آرمی چیف ءُ بلوچستان ءِ سروزیر ءَ دریاوردانی رہائی ءِ اپیل کتگ۔ جعفر آباد ءَ غلہ ءِ رون ءِ بندات بوتگ۔ جعفر آباد ءِ زمینداراں ہمے امید ءَ غلہ ءِ رون ءَ دزگٹاں کہ اے سال ءَ وشحال باں۔ آہانی گندیم ءِ کشار جوان بیت، بلے پاسکو ءِ حکام ءَ گندیم ءِ ہریداری ءَ غیر فعال گندگ بوگ ءَ اَنت۔ نصیر آباد ءَ 4 ماہ پیسر دگ ءِ سرا کار کنوکیں پوریاگر 4 ماہ ءَ پد ہم بازیاب نہ بوتگ۔ پوریاگریں ڈرائیور 4 ماہ پیسر چھتر ٹو ربی دگ جوڑ کنگ ءِ درگت ءَ کار کنگ ءَ بوتگ کہ آ آوار جنگ بوتگ، بلے انگت ءَ آ بازیاب نہ بوتگ۔ خضدار ءَ رمضان مبارکیں ماہ ءِ بندات بوگ ءَ سبزی ءُ نیوگانی نیاد آسمان ءَ سر۔ سبزی ءُ نیوگ ءَ مزنیں کساسے ءَ نہاد ءَ بہا کنگ بوگ ءَ اَنت۔ پرائس کنٹرول کمیٹی ہم نہادانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ گوادر بندرگاہ گندیم ءِ ترسیل ءُ پروسیسنگ ءَ پاکستان ءِ اے دگہ بندرگاہاں پشت ءَ یل داتگ۔ گوادر ءِ بندرگاہانی وسیلہ ءَ گندیم ءِ درآمد ءَ چہ گوادر ءِ بیپاری چست ءُ ایراں دیمروئی رسیت۔ گڑھی خیرو ءَ ہار ءَ 6 ماہ گوستگ، بلے انگت ءَ بازیں دمگ ءَ آپ اوشتاتگ۔ یونین کونسل الہ آباد ءِ میتگ محمد بچل لوہر ءَ ہوار بازیں میتگاں 3 ءُ 4 فٹ آپ اوشتاتگ۔ اثرمندانی گوشگ اِنت کہ گوستگیں 6 ماہ ءَ بے یار ءُ مددگار کپتگ ایں، تحصیل انتظامیہ ءُ ضلعی انتظامیہ ہوار سرکار مئے ہچ وڑیں کمک نہ کنگ ءَ اِنت۔ سیون شریف ءِ یونین کونسل جعفر آباد ءِ میتگ ابراہیم روڈ درائنی ءِ جاہمنند ءَ وتی برادری ءِ لہتیں بااثریں مردمانی نیمگ ءَ زمینانی سر ءَ قبضہ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مئے کشت ءُ کشار زمینانی سر ءَ قبضہ کنگ بوگ ءَ اِنت۔ جیکب آباد ءِ نزیک ءَ ٹریکٹر ٹرالی ءِ چپی بوگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ سئے ٹپی۔ تحصیل ءِ ٹھل تھانہ ءِ اے سیکشن ءِ سیمسر ءَ اسٹیشن روڈ ءِ سر ءَ بوسہ پریں ٹریکٹر ٹرالی تیز رفتاری ءِ سبب ءَ چپی بوتگ۔